قصين ملا أكالاتين بتأمرت مسكال سلسة قبيه مع تبالخو بسم آب وولد ومنفس قدس أهدو أملاك أمين بسم آب وولد ومنفس قدس أهدو أملاك أمين بسم آب وولد ومنفس قدس أهدو أملاك أمين لومي علت 4 حدار بزي علت زي قويتانان أملاقنان مدحينان إيسوس كريستوس كبرن نسكانان أملاقن وداسيان سجداتن نعو يقنو أمين بزوانجيل قدس ماتيوس معرف 10 كفقدي 32 كساع مودعتا زلوك على اغزيابير مسنا نبب كمزي زسعب بمبال سماوي اغزيابير أملاقنا معين عقمون كمزي دي يستمرن أمين نقيتانان مدحينان إيسوس كريستوس مسكالكا حسكا مسحاب عبسنا حيوانات نقيتنا مدحنا نسكوسس أمون نقوان زلل قدس اغزيابير استمرنا عين اغزيابير أبوتات كهنات لا كان نستير حواد دياقونات أبوتات عديتات من أسيات الثانات بنا قيتنا أملاقنا مدحينا إيسوس كريستوس فتفن سلام عزز لنا يو سلام أملاق اسكولنا عزز كريستيان يغون ليدينا قدس رنجل ماريا ولاية أملاق طلوة رديئة ناي كلهم قدسان اغزيابير أقلقلتي تردأنة يحضرنا أمين لومي ساعتنا يبارك قدس اغزيابير ناي وانجيلاو قدس يوحنس بركات الرديئة إيها على قدس مدرياس أما لادنة ناي تصادقان أبوتاتنا أبرها وعاتمها طلوة رديئة يحضرنا أمين قال وانجيل قدس ماتيوس معرف 10 زلو قال اغزيابير أملاق أنا نسخمن كنن مهارينا أمين وانجيل قدس ماتيوس معرف 10 كفقدي 32 كساع مودعتا كنن مهارينا زستمر اغزيابير أملاقيو سلا قدس قالوا اغزيابير أملاقنا كبر مسكانا يكون أمين لومي علت 4 حدار يو زخون زلو علت 4 حدار وانجيل قدس ماتيوس معرف 10 كفقد 26 جميرنا كان بباينا أمين نمن نفرح كم زقبع نمهار بعر زي قلت قدون زي فلت دما سور يالبان مالت ناتاتكم حكمناتن ناتاتهم حصاتن كي تقلت أي ترفني مو أي تفرهوهم بمبال كيتانا المدحنان إيسوس كريستوس أمانكو دك أمازامر تزالو حكمناتن أمانكو حصات نبيات زالو حصاتن زالو فللي أستمهاره قدامي كيتانا إيسوس كريستوس نقدسانا حواليات كان زيبالهم بتسلمات زناجر كوكم ببرهان تزاربوا أب أذنكم حشق إلى زناجر كوكم كا أب العلنا حسي كينكم سبقوا بله نميتن عسران بيتسب ممهارو ويتنا إيسوس كريستوس بتسلماتن بحشقتان مسيلو تزاربه قال أي كبري ولدنات كيرخبكم استمهاركم بخبري تزاربوا لعلنا نفسي كيرخبكم استمهاركم قال وانجيل لعلنا نفسي بمركب سبقوا بلم نتم نسقاكم زقاتلو ننفسهم قنا كقاتلوا زي كعالم أي تفرهوهم مفرحسي نتمسكتله نسقان نفسن نابقان نمأسات كأتو زكالو دعا فرهوا بله كنزين تقوينو اما وديقنا كنترف إنا انتبالكم كلتا عوافدو بكلتا سانتيم إشيطا أيكونان ما عصريان ناي عداقا ناي ميزان السنين كويتاقم زيبل حانتكوا كابعاتن سمايا وعباكم كيف لته نام مدري نام بسعوديا فتسيما ايتودقن إيا إبل بار ناتاتكم سي صغر رأسهمكوا كله قطر إيو استقطره كان زي تفق حواريات دما ايتطافئن يخم بلام بارسي باركس نسقاتكم كابوزحت عواف تبلسيكم امو مالت كابتو فترة عواف تفترة سب يبلس يمو ايتفرهو بله بجحرزي نقيتانان أملاقنان مدحينان إيسوس كريستوس أمون موقعان أمون كونكا نقلقال زسعبو مسواتنت أستمهارهم كم زد ما يبل أبقدمي سب نزعاننني كله أنا قاعة أبقدمتي أسمع زل عبي كأمانا إيان أبقدم سب نزوك حدا نقنا أنا دما أبقدمتي أسمع زل عبي كخحدا إيه بله
جيتنا مدحنا يسوع كريستوس أتعيبو كم زبالهم أنا أبندا يوسف أرجاوي كبلعن كستن ريو نعاي ودي يوسفيو إلو نزق حدني أنا دما أب كلمتي أب سماء زل عبوي كقعدة إيه مغنياتو أنا نام مدري سيف دعنبر سلام زمتعكو عايم سالكم مالت ولدي بحق قريت عمينام كتصالحو كاللو فتم ولد قنا حدش تمرتي كورستاس بمقبال كاب قريت ناوانجيل إستاغورو بهذه مغنيات دما أبتا سدرا بيت ناي إمنة من فللاي سلازمات أيو نام مدر سيف دعنبر سلام عايم تعكون زمالة قيتنا إيس كورستاس وانجيل قدس ماتيوس 4 كاب 21 كاب 22 نمالكت مبرهي قداماي نودي كابابو نقال كالديا كم دما نمرعات كالحماتا كفلي زمتعكو بله كالاي نوانجيل كابوريت نعسرت كالات كاب سرعة ربنات ننبيات كهنات كاب مقراب كفلي زمتعكو بله ونياتو نسب كا بيتسبو زبن زنصو مسيلكا نبر ندابلو صلاتو كخونيوم صوم كعنكصوا صلاة كعنكصوا سجدان كعنكصوا مسوات مهاب كعنكصوا نام نسحا مخاد كخالو يميبل تتنبؤن الدين كما يبلتو منفساونت حديقو سقاونت زفكر نعاي بكعن ايو كقلقلنون اي كئلن ايو مجمريا طبب فرحات እግዚአብሔር አምላክ መዃኑ ዝዘንግዕ ክርስቲያን ንዓይኒ ምግልጋል ኣይበቅዕን እዩ በለ ንወዱን ንጓሉን ካባይ አብሊጹ ዘፍቅሩን ንዓይ ኣይበቅዕን እዩ ከገልግለኑን ኣይክእልን እዩ በለ ጨኪኑ ንሞት ዘብቅዕ መከራ ተቐቢሉ ደድሕረይ ዘይስዕብ ክርስቲያን ንዓይ ኣይበቅዕን እዩ ምክንያቱ ሰብ ብተፈጥሮ ንዝረኸባ ነፍሱ نمكرا يوفيا بله منتاي نمكرا زوفيا كا نفسو تخضري كراقبا ايو بار نعاكاتكم تقبل نعاي يقبل انا دما كحاضر ايه فتنعاي تقبل دما نتزل عخني يقبله مالت حتى انا ذا حاضركوه تزل عخنو عبون يحاضروا مله نبي بسم نبي مالت نبي بمبال بسم نبي يقبل حسب نبي يركب أما لادنتنا نبي يقبل فتن صادق بمبال بسم صادق يقبل حسب صادق يركب أما لادنتنا صادق يتكم كابزمنا عشتون حدا كوا من انتي أملاك يتوصلو من انت أملاك باولس نابله بسم ود مزمور سواء زحل ماي ترايزا ستي حسب قطو كم زيسن حكي وحكي بلكم الله أما لادنتنا نبيات أما لادنتنا حواريات أما لادنتنا صادقان أما لادنت ناي سمايتات كتكم إيو يبل ناشتو زبلوم قويتا ناي عدمة ناي معارك إيو زحل ماي تراي مالتو كعا قال هياب انت زيلبو ينبر كاب ماي زبلت هياب تدعاليس زحل ماي تراي مهاب قبو أيكونن كمون نوركن نبررن زحل ماي تراي مبال يلو بمتقاسو قويتا كمزم بالو كل نجر أب عالم زلو واقع منقصة سمات زي بكع سلا زخانة أيو نزيار أملاك كبر مسكانا يبصحيو عميان سلاتي قدس قالو زخابران زتنسكنان يكون سلا زقابرلنان سلا زرعنان سلا زحلوانان نزي عير أملاكنا كبر مسكانان أملكون وداسين سقلاتين يبصحيو سمعنا قال وانجيل نحاتياتنا مدمسسي نهيوتنا مقدسي نمنقص سمايات مورسي يقبرلنا آمين سلكل نجار እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን ለኩል ነገር እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን አሜን ባር ካብዚ ቀጥልና ናይ ለማዓንተ ዕለት 4 ሕዳር ዘሎ ዓመታዊ በዓላት ዝገልጽ ቅዱስ ቃለ እግዚአብሔር አምላክ ከናቀርበልኩም ኢና ንእግዚአብሔር አምላክና ክብር ምስጋናን አምልኾን ውዳሴን ይጽሐዮ አሜን بزلم عن 4 حدار تحسبهم زعلو قدسان بعلات صلاة من رديئة من مسكلنا حزب كريستيان يكون آمين
لومي على 4 حدار عمتاوي بعل ذكر سماعتنتهم نقدسان أبوتاتنا أبنا قدس أبي ماكوس أبنا قدس أزاريانوس زهاجر روميم إذن قدسان أبوتاتنا زيهم بحيال صومن صلاتن سجدتن أذكر مجدي أبير أملاخ بتحتنان قدسنان زنابرو قدسان أبوتاتنا يم زنابرو كريستيانا وسنة مقبار دما بزحات أريات طاوتات يفرسو نبرو نبوزحات سلعي سنيات حديرا ممز نبرو أحزاب دما بمحرة أملاخ يفوسوام نبرو أمينهم دما بسم آذن ولد منفس قدسن يتمقو نبرو يبل آمين صلاة مرضية من حادرنا كالاي عمتاوي بعالي ذكر سماعات النتم مقدسان أبوتاتنا أبنا قدس يعقوب أبنا قدس يوانس إبسكوبوس سات زهاجر فارس إيران يوم نقص سابور ولد حرماز نابطاوات صحاي كسجدو مس عززم زم قدسان أبوتات دما نكبر السلاسي إنا نسجد لهم مس عبيو والتعدرات عزيزو نابزندد زنابرأتون حوي درب يوم بزمانيات دما سمعتنا تقبلوا صلاة من رجيئة من أي قدسان أبوتاتنا أبنا قدس يعقوبن أبنا قدس يوهانسن إبسكوبوس زهاجر فارس إيران مسكولان هذا كريستيان يخون آمين ثالثاي عمتاوي بعالي ذكر سماعة النتون إن أبنا قدس توماس إبسكوبوس زهاجر دماسقويو أبتزبن تي زنابر نقص دما نقص تنبالاتيو أبنا قدس توماس إبسكوبوس زهاجر دماسقو ننقص تنبالات أمنت سلاسية تقبل كاب أملخوت طاقوت وطع بلو كل جديد ما بزعبا أملاقنا قويتانان أملاقنا مدحنان يسكوستوس يبسكر اللو نبره بزمهن يدما نقص تنبالات نها عبكندي عبقزي أبير أملاق أمينو بزعبا دحنات نفسه زحسب لذي قدس حسابنا يبنا قدس توماس قال قزي أبير نتيقو نعبنا قدس توماس والتهدرات ليقو كسادو أسيفو بزمهن يدما أبنا قدس توماس انت قدستي أرتدكس توحد هايمانات سماعة النت تقبله صلاة تقع بركات مسكلنا حزب كريستيان يكون آمين ورحوي بعالات لومي على 4 زلو ورحوي بعالات كم زد سعيدي شمعة أبرهنا طواف أبرهنا كنوعل كنبارخ كنقدس بزيار أملاخ قدس فراد يكون آمين حدا ورحوي بعالة ذكر سماعة النتو نهاريا قدس هانانيا يوم هاريا قدس هانانيا حدا كابتم 7 كلتن قدسان أردئتي خوينو هاريا قدس هانانيا نهاريا قدس باولوس 3 عام زاكل قال وانجيل استمهرو بسما قاست عالم سلاسية ذات أمقو أبوي باولوس ذي السم دما أو تعالو نهاريا قدس هانانيا بركة رديتن مسكولنا هزوا كريستيان يكون آمين قال أي ورحوي بعلى ذكرهم نقدسان أبوتاتنا عبرها وعاتبها نقستات عكسنيا إذا قدسان أبوتاتنا ناب هاجر مدرع عزيز يركلامتيهم أب قدام دبر سينا بإيد باباس أبونا سلامة كساتي برهان بسم سلاسية زتطمقو قدسان أبوتاتنا سعد كان نقستات عبرها وعاتبها صلاة من تقى برخوة من أي فلينا آمين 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 ثالثاي ورحوي بعلى ذكر سماعة النتو نهاريا قدس اندرياس إيو هواريا قدس اندرياس حدا كابتم 10 تقلتي قدسان هوارياتيو صلاة بركة هواريا قدس اندرياس حدارنا آمين رابعاي ورحوي بعلى ذكري فلسة سقوء نهاريا قدس يوهانسيو هواريا قدس يوهانس حدا كابتم 10 تقلتي قدسان هوارياتيو حمتاوي بعلى ذكري فلسة سقوء دما 4 تريو هواريا قدس يوهانس سكولاتنا هزا كريستيان يكون صلاة رديئتني حدارنا حمشاي ورحوي بعلى ذكر عرفتو نهاريا قدس أجابس كسبعان كلتن قدسان أردئتي حدي هاريا قدس أجابت صلاة بركة مسكلنا هزا كريستيان حدار آمين شادشاي ورحوي بعلى ذكرهم نعسر تقلتن عاشتو ناي بيت كريستياننا قدسان نبياتيو نزيهم دم 10 تقلتن دقيقة نبياتي بهالو كاملون بعلى فلساتو عرفتو ننبي سوفانياسيو صلاة من تقع رديئة من مسكلنا حزب كريستيان يكون آمين سلاز قبرلنان زحلونان زردعنان نلعل اقضي آبير أملاخنا كبرن مسكانان أملخان وداسيا لمن كل الشعن نزل عالم مسكلنا
ህዝበ ክርስቲያን ይኹን አሜን። ባር ካብዚ ቀጽልና አነ ንስኻትኩምን ካብቲ ለማዓንቲ ወንጌል ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 10 ካብ ፍቅዲ 32 ክሳዕ መወዳእታ ቃለ ወንጌል ከም ዝተማሃርናዮ ንጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምስዓብ ዘስዕቦ ሰማዕትነት ንጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምስዓብ ዘስዕቦ መስዋዕትነት ንጌታና አምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምእማን ዘስዕቦ ክርስቲያናዊ መስዋዕትነት ክርስቲያናዊ ስነ ምግባር ኣብዚ በላር እስቲ ተመርኩሽና ብዛዕባ አውሽቲ አቡነ ዘበሰማያት ዘሎ 5 ሰማያዊ ነጥብታት ክንመሃሪና አቡነ ዘበሰማያት ሰማያዊ ጸሎት ኣብ ሰማያት ትነብር አቦና ወንጌል ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 6 ካብ 9 ክሳብ 13 ምስ ንርኢ ኣብዚ ሓጻር ጸሎት ዝርከቡ 5 ስነ ምግባራት ኣለው። ንሳቶም ድማ ሃይማኖት፣ ተስፋ፣ ፍቅሪ፣ ትሕትና፣ ጸሎት እዮም። ቀዳማይ አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግስትከ። ኣብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ንብል። ሃይማኖት ቀዳመይቲ እያ። ሃይማኖት ወይ ከዓ እምነት ብዓይኒ ስጋ ከይረአናዮ ኣብ ሰማያት ትነብር አቦና ኢልና ምጽላይና ንዓምን ማለት እዩ። ስለዚ እምነት ግና ነቲ ዘይረአ ነገር ከም ዝረአ ጌርካ ምእማን ማለት እዩ። እግዚአብሔር ከም ዘሎን እግዚአብሔር ከም ዝፈጠረናን እግዚአብሔር ከም ዝረድአናን እግዚአብሔር ብርሃን፣ ፀሓይ፣ ንፋስ፣ ወርሒ ከዋክብቲ ኩሉ ንመብራህቲ ከም ዝሃበናን ናይ ስጋን ናይ ነፍስን መጋቢናን ሓላይናን ኩሉ ምዃኑ ምእማን ማለት እዩ። ካልኣይ ተስፋ መንግስትኻ ትምጻእ ኢልና ምጽላይና እዩ። ኣሽንኳይዶ እግዚአብሔር ዝሃበና ተስፋ ኣሽንኳይዶ እግዚአብሔር አምላኽ ዝኣተወልና ቃል ኪዳንሲ ሰብ ስጋ ለበስ ከማን ከም ዝገብረልካ ኢልና ነቲ ዝኣተወልና ተስፋ ንሆ ብእምነት ብተስፋ ብዘይ ሓደ ጉድለትና ንጽበዮ ማለት እዩ። ስለዚ ኣብ ሰብኳ ብዙሕ ንእመን ካብ ኮና ካብ ሰብ ክግበረልና እንደልየኳ ብብዙሕ ተስፋ ንጽበዮ ካብ ኮና እቲ ንተስፋ ዘየደንጊ ሓንሳብ ቃል ኪዳን ንተኣተወልካ ድማ ቃል ኪዳኑ ዘይገድፍ ልዑል እግዚአብሔር አምላኽ ግዳ ክንድምታይ ተስፋ ክንገብር ዘይግባአና እዩ። ስለዚ ኣብቲ ንጽልዮ ጸሎተ ሃይማኖት እውን እንታይ ዝብል ወነአምን ትንሣኤ ሙታን ወህይወተ ዘይመጽእ ለዓለም ዓለም ትንሣኤ ሙታንን ዝመጽእ ናይ ዘላለም ህይወትንካ ተስፋ ንገብር። ስለዚ እግዚአብሔር ንተስፉ ኣየደንግዮን ማለት እዩ። ሓደ ሰብ ብዘይ ኣቦና ደን ክዓቢ ይኽእል እዩ። ምስ ዘይወለዱ ኣብ ኦርፋን ድዩ ኣብ እንዳመታ ዓበይቲ ድዩ ኣብ ትሕቲ ገበር ሰናይ ድዩ ብዘይ ኣቦና ደን ክዓቢ ይኽእል እዩ ሓደ ሰብ። ብዘይ ተስፋ ግን ንሓንቲ ደቂቕ ትኹን እውን ክንጸንሕ ኣይንኽእልን ኢና። ደቂ ሰባት ኣብ ሽግር ምስ ወደቕና፣ ደቂ ሰባት ኣብ ፀበባ ምስ ወደቕና፣ ደቂ ሰባት ኣብ ጭንቀት ምስ ወደቕና፣ ደቂ ሰባት ኣብ ዝኾነ ዓሚቕ ሓሳባት ምስ ወደቕና ሰዓኒ ደቃይቕ ተስፋ ምግባር ኣብ ህይወትና ዘየድሊ ስጉምትታት ብምውሳድ ክሳብ ህይወትና ምሕላፍ እንበጽሕ ክሳብ ከቢድ ዓበይቲ ገበናት ፍጻም እንበጽሕ ስለምንታይ እዩ ተዳይልና ኣብታ ደቂቕቲያ ንኻሊእ ይኹን ተስፋ ሲኢና ስለ ንጸንሕ ማለት እዩ። ስለዚ ተስፋ ኣብ ህይወትና ኣገዳሲ እዩ። ተስፋ ክህልወና ክኽእል ኣሎ። በስመ በተስፋ እግዚአብሔር ተሃድር ነፍሲ ይድብል ነበረ ዘመራይ ቅዱስ ዳዊት። ኣነ ግና በተስፋ እግዚአብሔር አምላኽ ይነብር፣ በተስፋ እግዚአብሔር ጉዕዘይ ይቅጽል፣ በተስፋ እግዚአብሔር አምላኽ ኣብ ክርስቲያናዊ ህይወተይ በእምነት ይመላለስ፣ በተስፋ እግዚአብሔር ጸሎትዎ ጸሎት ሰሚዕን እግዚአብሔር መልስ ክባን ምዃኑ ይፈልጥ፣ በተስፋ እግዚአብሔር ካብ ኩሎም ተጻባእተይ ከም ዘልሕነኒ እግዚአብሔር ተስፋ ይገብር ዝብል ዘመራይ ቅዱስ ዳዊት። ስለዚ ክርስቲያን ተስፋ ክህልዎ ኣሎ። ተስፋ ዓቢ ነገር እዩ። ተስፋ ሓቂ ንምንታይ ኢና ንጽል ዘለና? ንምንታይ ኢና ንሰግድ ዘለና? ንምንታይ ኢና ንጾም ዘለና? ንምንታይ ኢና ንምጽውት ዘለና? ንምንታይ ኢና ዓመታዊ ንግደት ክኾን ከሎ ማህሌት እንሓድር፣ ቅዳሴ እንሓድር፣ ሰዓታት እንሓድር፣ ስብሃታት ነብጽሕ? ንምንታይ ኢና እንዳተነሳሕና ኩሉ ግዜ ቅዱስ ቁርባን ስጉ ወደሙ ንቕበል ዘለና? እንተዳኢልና መንግስተ ሰማያት ንኽንወርስ ተስፋ ስለ ዘለና እዩ ማለት እዩ። ስለዚ ዝዓበየ ተስፋና ዝዓበየ ብልጫና ዝዓበየ ካብ አምላኽ ንረኽቦ ህያብ ተስፋ ንገብረሉ ዘለና ብመወዳእታ መንግስተ ሰማያት ንምውራስ እሞ
نذا تسفازيا كترخبوا بزلكم عقمي تجادلون تعارون كل نجاركا بتحتنا جوار ويبلنا بأبير ما بتسفى كنبر بأبير قدس فقد يكون آمين. ثالث أي فقريو ناعلة انجيرانا لومي هذنا ناعلة انجيرانا لومي هذنا نبل الحكي عب سمايات نبر ربنا سنكاي قدس منجست هاتمسا فقدك أنت عب سماي كم دم مدريون فقدوا عب سماي أنت إجزاء أملاك بقدسان ملاختي بقدسان شربيل وسرافيل بقدسان 4 انسسا بقدسان 24 كهنات سماي كم قحسمني عيني بزي عرفتي كم قحسمني عيني بزي مقرات ذاكل قدوس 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 እግዚአብሔር ዝነበርካን ዘለኻን ትመጽን ትነብርን ነዘለ ዓለም አልፋ ኦሜጋ እንዳበሉ ከመስግኑ ከለው መንበሩ ከዓጥምን ከለው ጸወርት መንበሩ ከለው ንሕናውን ቅዱሳን ነቢያት ማሕበር ቅዱሳን ሐዋርያት ማሕበር ቅዱሳን ጻድቃን ሰማዕታት በመዃን ኣብዚ ምድሪ እዚ ሰልፍ ናይ እግዚአብሔር አምላክ በመዃን ኩሉ ግዜ ኩሉ ሰብ በኩሉ ቃል አምላክ አንበር በእንጀራ ጥራይ ስለዘይነብር ብፍቅርን ሰላምን በተስፋን ኣብዚ ምድሪ እዚ ተሓጉሽና ክንነብር ከም ዝግባአና ዘስተምር ሰማያዊ ጸሎት እዩ ማለት እዩ። ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ድማ ኣብዚ ሓደ ምእንቲ ብዙሓት ፍቅሪ ይኸፍል ሓደ ምእንቲ ብዙሓት ይጽሊ ሓደ ሰብ ምእንቲ ብዙሓት ይልምን ካ ጸሎት ናዕለት እንጀራይ ሎሚ ሃበኒ ኣይኮነትን ትብል ናዕለት እንጀራይ ሎሚ ሃበኒ ኢልካ ኮንካን ትጽሊ ናዕለት እንጀራይ ሎሚ ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ኢልና ናንጽሊ ናዕለት እንጀራይ ሎሚ ሃበኒ ኢልኪ ኮንክን ትጽሊ ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ናዕለት እንጀራይ ሎሚ ሃበኒ ለአይኮንኩን ትጽሊ ታይዳ ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ንምንታይ ከምቲ አነ ዝጠሚ ብጻይ ከም ዝጠሚ ከምቲ አነ ዝጸምእ ብጻይ ከም ዝጸምእ ከምቲ አነ ዝሐምም ብጻይ ከም ዝሐምም ከምቲ ንዓይ ኩሉ ነገር ካብ ፈጣሪ ኩሉ ዓለም ዘድልየኒ ንብጻይውን ከም ዘድልዮ ብምፍራጥ ንብጻይካ ከም ነፍስኻ አፍቅር ዝብል ካልኣይ ደረጃ ተሰሪዑ ደሎ ትእዛዝ እግዚአብሔር አምላክና ብተግባርን በእምነትን ክንነብረሉ ከም ዝግባእ ዘስተምህር ክፋል ናይ መጽሓፍ ቅዱስ ቃል እዩ ማለት እዩ። ስለዚ ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ኢልና ሓደ ምእንቲ ፍቅሪ ብዙሓት ብምጽላይና እግዚአብሔር ሓደ ክነሱ ንኹላትና ከም ዘፍቀረና ኣብ ዓለም ንዘለና ዓበይቲ ንዓይሽቱ ሰብኡት አንስቲ ምሁራትን ዘይምሁራትን ተዓዱን ጸለምትን ጨዋታትን ፈርዓውያን አይሁዳውያን ፈሪሳውያን ግሪካውያን ዝተገዝረን ዘይተገዝረን ሰልጠነን ዘይሰልጠነን ከይበለ ንኹላትና ብዕለተ ዓርብ ስቅለት ኣብ መስቀል ተሰቂሉ 6666 መግረፍቲ መከራ መስቀል ተቀቢሉ ጸዋትወ መስቀል ተቀቢሉ ንዓይን ዓኻትኩም እንደና ስጉ ቆሪሱ ደመፍሲሱ ስለዘድሓነና በዛ ፍቅሪ እዚኣ ድማ ንኹላትና ፍቅሩ ኣብ መስቀል ስለዝገለጸ ጎይታ ከምቲ ጎይታ ዘፍቅረና ሕና ድማ ንሓድሕድና ክንፈቅር እዛ ትእዛዝ እዚኣ ገድፈልኩም ኣለኹ ብምባል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣስተኝርና እዩ ማለት እዩ። ናይ ብሓቂ ፍቅሪ ናዕለት እንጀራና ሎሚ ሃበና ኢልና ምጽላይና ሓደ ምእንቲ ነፍስን ምእንቲ ብዙሓትን ምጽላይ ከም ዝግባእ ንምሃር ራብዓይ ትሕትና እዩ ማለት እዩ። ካብ አቡነ ዘበሰማያት ንምሃሮ ቃል ዝዓበየ ነገር ትሕትና በደልና ኣሕደገልና ምባል ተማሂርና ምክንያቱ ዝበቃዕን ዘይበቃዕን ኩሉ በደልና ኣሕደገልና እዩ ዝብል ማለት እዩ። በኣራ ውሽጢ አቡነ ዘበሰማያት ትብል ጸሎት በደለይ ኣሕደገለ ኢልካ ብግልኻ ምጽላይ ኣይተማሃርናን ማለት እዩ። الحكا بقلقا عيسلني هيدا ناي علت نجرانا لما هذا نحن نزبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا حدقلنا بمبال نحر حدنا فقرك حضرنا خنزلو نحر حدنا حدقت كنقابابر كنزقبعنا نحر حدنا كنتعارق كنزقبعنا بطولت كندقاقف كنزقبعناني ويتا سماياوي صلوت استنيرنا مالتي سلازي قدمينا بيتك دي ابير متيخا قدمينا بيت مقدس متيخا قدمينا بيت خصيان متيخا موباكا موداكا كيد مستعبد جزل لحوكا تعرق سلازل كل جزيه مس كلهم احواتنا احاتنا بفقري املاخ كنبر يو دي ابير سماياوي تزاز ززنا عين نعخمن سلو كل نجار دي ابير املاخنا يخبر يمسجن امين حمشاي
ጸሎት ንመሃር ካብ አቡነ ዘበሰማያት ዝዓበየ ንመሃር ቃላት ዝሕጂ ጸሎት ማለት እዩ ጸሎት ክንጽሊ ከም ዝግባእ ትሕትና ኢና ንመሃር ትሕትናን ጸሎትን ጸሎት ካብ ኩሉ ክፍእ ዘበለ ፈጺምካ አልሕነና እምበር ናብ ፈተነ ኣይተእትወና ኢልና ንጽላይና ጸሎት ንመሃር ካብ አቡነ ዘበሰማያት ኣብ ሰማያት ትነብር ኣቦና እትብል ጸሎት ሓጻር እኳ እንተኾነት ኩሉ እቲ ናይ ጸሎት መሰረታዊ ነገር ጠርኒፋ ትርከብ ሰማያዊ ጸሎት እያ እዛ ኣብ ሰማያት ትነብር ኣቦና እትብል ጸሎት እዚኣ 6 ሓሳባት ሒዛ ኣላ 6 ሓሳባት ሒዛ ኣላ እተን 3 ሓሳባት ብዛዕባ ክብሪ እግዚአብሔር ዝገልጻየን እተን ዝተረፋ 3 ከዓ ብዛዕባ ጥቕሚ ደቂ ሰባት ዝገልጻ እየን ማለት እዩ ቀዳመይቲ ብዛዕባ ክብሪ እግዚአብሔርን ማለት ስሙ መቅዳስ መንግስታ ተምጻእ ስምካ ይቀደስ ለዝበልናያ ምምጻእ መንግስታ አምላኽ ምምናይ ከምኡ ድማ ፈቃድ እግዚአብሔር አምላኽ ክግበረልና ምልማን ማለት እዩ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ተምጻእ ፈቃድካ ተምጻእ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕል ገና ለማዕበልና ዝብለናያ ማለት እዩ ስለዚ ስሙ መቅዳስ ብዛዕባ ክብሪ እግዚአብሔር ምዝራብ ማለት እዩ ምምጻእ መንግስቲ አምላኽ ምምናይ ፈቃድ አምላኽ ድማ ኣብዚ ምድሪ ዝኾይና ሰላም ዕርቂ ተስፋ ፍቅሪ ሓድነት ክህልወና ከም ዘሎ ምልማን ማለት እዩ ብዛዕባ ጥቕሚ ደቂ ሰባት ከዓ ሓደ እንጌራ ዕለት ምርካብ ዕለት እንጌራ ለማዕበልና ንብለና ዕድገት ምርካብ የቅሬታ ምሕታት ማለት እዩ ሓጢያትና ክስረየልና ካብ ክፉእ ነገር ምድሓን ድማ አድሕነና ንብል ስለ ዘለና ማለት እዩ ስለዚ ኣነ ንስኻትኩምን ኣብዛ ኣብ ሰማያት ትነብር ኣቦና እትብል ጸሎት ሓጻር እኳ ተኾነት ሰማያዊ ጸሎት ስለ ዝኾነት ተጠንቂቕና ክንጽልያ ይግባእ በዘፈቀደ ብልምዲ ከም ድመሰለና ከም ልምዲ ወሲድናያ ሸምዲድናያ ኣብ ኩል ነገር ክንጽልያ ኮለና ብምስትውዓል ክንጽሊ ይግባእ ነዋኒ ክንጥንቀቕ ኣለና ንስሓ ዘይነኣቱ እንተኾይና ድማ ጸሎትና ካብ ልቢ ነሆ ዝነቐለ ከም ዘይኮነ ክንፈልጥ ይግባእና ሰብሰብ ኢሉ ብልምዲ ዝብሎ ኣሎ ምስሓው ከይተዓረቀ ምስሓብቱ ከይተዓረቀ ንሰበይቱ ከይተዓረቀ ንሰብኣይ ከይተዓረቀት ፍሕሹ ፍቅሪ ዘይብልና ክነስትና ግልጽነት ዘይብልና ክነስትና ኣብ መንጎና ከም ልምዲ ግን ሸምዲድና ኣብ ርእስና ስለዝሓዝና መዓልታዊ በደልና ከም ዝሓደግናልና በደልና ሕደገልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ሕደገልና ክሪአንን ዲልካ እንዳተቋየቆ ከለካሲ ክሪአንን ዲወድዛ ክሪአን እንደ ከምዝ እንደ ነዚ ሳይድቅሰሉን ያ ኩል ነገር እንዳበልና ግን ማዓድ ክንቀርብ ከለና ድማስ በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ሕደገልና ኢልና ከዓ በዛ ፈቀደ ብልምዲ ንጽልሞ እዚ ሰማያዊ ጸሎት እዚ ብግብሪ ክንነብረለኹም ዝግባእና እግዚአብሔር አስተምርና ዘሎ ምክንያቱ እዚ ጸሎት እዚ ፍቃድ አምላኽ እንዳፈጸምካ ዝጽለ ጸሎት እዩ እዚ ማለት ድማ ጸሎት ጾም ስግዳን ንጽሕ ምጽዋት በደል ብጻይካ እንዳሓደካ ሐቀኛ ንስሓ እንዳኣተካ ቅዱስ ቁርባን እንዳተቀበልካ ዝጽለ ጸሎት እዩ ገንዘብ ተለቅሕካ ጠሊምካ ከለካ ሕናን ዝበደለና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ሕደገልና ልካ ጸሊ ጠላም ሰብሲ ከመይ ገሪ በደለ ድሕደገሉ ከመይ ገሪ በደላ ይሕደገላ ከመይ ገሪ በደልኩም ይሕደገልኩም እከለ ይተኣሰር እከለ ድማ ይፈታሕልና ፍርድ እንዳቅነና ፍርድ እንዳጓዓፀና ከለና መንጎሲ ከመይ ገሪ እግዚአብሔር ንዓይና ዓኹምን በደል ይሓደገልና ሓውና ተሸጊሩ ከሎ ሓውና ተጸጊሙ ከሎ ንዓይ ጣዕመን በዓል ፈልጥልና እንዳጓናና እንኮለናሲ ወይ ሓቅ እንዳጓዓፀትና እንኮለና ሲ ከመይ ገሪ ንዓይና ዓኹም በደልና كحدقلنا زي كريستيان نعي سمعني أنا حلاف قوانا لني أنا مرحق قوانا لني نعي كتخبرنا لكم لنا تعبيت حاضرنا كله نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا حدقلنا إلكا أنت تسألنا تايم فايدة دلنا إيه حق إن داتفه حق إن داتقعد تقوله حق في مسكرنا تم بمبالنا تايقدشني كي تفلع ساعة سماي نبلع سرناي تعال فلت كان سبي مسبكات صعبة أما أساتيات صعبة إلنا كل نجار عبيدنا يان ندا غدناسي كما يقول رجال أملاك بدلنا كحد قلنا يقول مهنيات قويتا القدس وانجيلو حكي حارة كتوسعكم يعني من انت حكي كتصرفيكم من انت حكي كنتصاليكم من انت حكي كتساريكم من انت حكي كسجوبيكم من انت حكي إنه حسر مكرا كتصاقبو يقوم إلو
ቅዱሳን ሐዋርያት ጠንቅቀው ማለት ስለዚህ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይትቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና احنا نزبدلنا بدلن كم زحدقنا لنا بدلنا حدقلنا كلهم زبله فتيم كان احنا نمبر فتنه تأتونا لنا صلاه كنصلي ندعر دا خوينا هر حقي مقامنا كعف نكون يقبعنا ايو حزب كريستيان مو ناي بحق كومون بسلامه قدس جبريل ملائك تبل كابا عايزي تفلت صلاتيا مخنياتو مسلي كملائكتي قدس جبريل ملائك كنا كالسماويان فطرتات كما السماء فطرتات كم دما مسدنا قدسي السابيت كنا دما مش دك عدامن هوانن حبيرنا بእግዚአብሔርን ንወላዲተ አምላክ እንመስግናለን ሰማያዊ ጸሎትሞ እዚ ጸሎት እዚ ሐቀኛ ትርጉም ተረዲእና እዚ ጸሎት እዚ ፍዝናቱ ተረዲእና እዚ ጸሎት እዚ ዘለዎ መልእክቲ በጉብ ተገንዚብና በፍርሃተ እግዚአብሔርን በትሕትናን ነፍስና ፈትሽና አምንጎን ምሸትን መዓልትን ለይትን አማሕበራዊ ህይወትና በዚህ ተባረክና ተቀድሽናን ነዚህ ጸሎት ዘወትር እንደግሞ ሰማያዊ እግዚአብሔር አምላክና ቅዱስ ፍቃድ ይሁን አሜን። ስለ ሁሉ ነገር ለእግዚአብሔር አምላክና ይጽሐዮ ክብር ምስጋና ስለዚህ ማዕደናን ገሰጸናን ዘተማረናን ክብር ምስጋና ይሁን ፈጣሪ ሁሉ ዓለም በዚህ ዕለት ተሐሲቦም ዝውዕሉ ቅዱሳን ጻድቃን ነቢያት ሐዋርያት ሰማዕታት ሐዋርያ ቅዱስ ዮሐንስ ሐዋርያ ቅዱስ እንድርያስን ጻድቃን አባታትና ነገስታት አብርሃ ወአጽብሃን ከሰብዓን ክልተና ርድእቲ ሐዋርያ ቅዱስ ሐናንያን ጸሎቶምን ጸጋ በረኸቶምን እስኩልና ህዝበ ክርስቲያን ይሁን በዚህ ዕለት ተሐሲቦም ዝውዕሉ ዓመታዊ በዓላት ቅዱሳን አባታትና ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት በዓለ ሰማዕትነቶምን ዕረፍቶምን እግዚአብሔር አማላድነቶም ይርዳአና ንኃጢአትና መደምሰሲ ህይወትና መቀደሲ ለመንግስተ ሰማያት መውረሲ ይግበረና ሰማዕና ቃለ ወንጌል 33 ሰማያዊ ፍሬ ነውን ፈሪ እግዚአብሔር ልብና ይባርክ ይቀድስ ፈሊጥና በድፍረት ከይፈለጥና በስሕተት ዝገበርናዮ ኃጢአት ንስነትና አምላክ ይሕደገልና ዝነጠበን ዝጎደለን በአፈ ቅዱሳን ትጓሃን መላእክቲ ገሩ ያርመልና አሜን። እግዚኦ መሐረነ ክርስቶስ አቡነ ዘበሰማያት قدس سمك تمسع منجستك ويكون فقادك دكما بسماي كما هو بمدر سيسايانا زلل لتنا حبنيم هدقلنا عبسايانا وجاقايانا كما هنن نهدق لزعب بسفلنا اتابع النقزياء وستيمانسوت هلا أدننا وبالعنا كل أكوي اسم زيعاك يتمنجست حيل وصبحات كبر العالم عالم أمين بسلامة قدس جبريل ملاك أغزتنا مريم سلام لكي دنجل بهلناتي ودنجل بسجاتي مجزيابير صابوات سلام لتي ركت أنتي إيمانست وبرك فريكرسيتي تفسي فستي أو مريم لتترجع እግዚአብሔር ምስሌቺ ሰዓሊ ወጸሊ ምህረተ በእንቲአነ ሀበ ፍቅር ወልድቺ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረ ለነ ኃጣውኢነ ተማኅፀነ ብቺ